و دعوت دیاں شمئے چیئرمین سر ایوب قاسم ءَ۔ بلوچی زبان چوش کہ نام ءَ چہ نام ءَ پدر اِنت، بلوچانی زبان اِنت۔ ما ایشی ءِ سرا پہر بندیں، ما بلوچ ایں اور مئے زبان بلوچی اِنت۔ اے اگر کس انکار نہ کنت کہ زبان ءِ دیمروی راج ءِ دیمروی اِنت۔ انچو کہ انگریزاں وتی زبان دیما برت اور ترقی کت اور ہر جاگہ وتی زبان رائج کت۔ زبان داں ہما وہدا دیما شت نہ کنت کہ آئی ءِ نبشتگیں شکل یک محکمیں رنگے ءَ دیما مہ ایت۔ بلوچی زبان چہ ہما زبان ءَ یکے کہ آئی ءِ نبشتگیں رنگ ءَ باز دیر نہ اِنت۔ پدا ہم بلوچی زبان داں مزنیں حد ءَ نبشتگی پڑا دیمروی کتگ۔ البتہ ایشی ءِ تہا کمی و نزوری ہست اَنت نبشتگی رہبند ءَ کہ گیش و گیوار کنگ لوٹ اَنت۔ زبان دیمروی کنت، گڑا راج دیمروی کنت۔ زبان یک راہبندے گوشگ بیت۔ زبان یک راہبندے گوشگ بیت۔ تو ہمے راہبند زبان ءِ بنیاد اِنت۔ نبشتگی راہبند ءِ اصول اور قانون بن راہبند گوشگ بنت۔ آئی ءَ ما گرامر گوشیں۔ من ہمے جائزہ زرت کہ بلوچی گرامر سرجم نہ اِنت۔ بلوچی گرامر، بلوچی بن راہبند سرجم کنگ لوٹی۔ آئی ءِ تمام تک و پہنات اِنت کہ و آئی ءِ سرا چار و بچار کنگ لوٹی۔ من ہمینچو گوشت، واجہ غلام رسول ءَ ہمت کت، منا گوشی تو یک کتابے بنویس۔ من گو منی کرا وہد نیست اِنت، انچو من ایشی ءِ سرا نی کار بکناں۔ واجہ گوشت، ارے ما وتی اے کار ءَ وتی کوپگا زیراں۔ واجہ ءَ باز کوشش کت۔ مئے مقصد میٹنگ بیتاں، نشست بیتاں دگہ۔ بلے پدا ہم آ گوشی نا منی کار نہ اِنت، تو دیما کنز، اے کارا بکن۔ ما گو شر ما حاضراں۔ ما پدا دوئیناں نشت یعنی کہ یک نبشتگی راہبند اور بن راہبند ءِ سرا کار کنگ شروع کت۔ آئی سرا اشیا واجہ غلام رسول ءَ منی باز یعنی کہ مدد کت۔ اور گڑا منا دلبڈی دات اِنت۔ ایشی ءَ چہ ساری ءَ من بلوچی نہ زانتا یعنی کہ بلوچی منی زبان اِنت، ما اردو گپ کتا، انگریزی گپ کتا، اور پدا یعنی کہ انگریزی وانگا شتگاں، بلوچانی گونا ہم انگریزی کتا، اردو والے گونا ہم انگریزی کتا۔ انگریزی ءَ ہما گوشی سرا منی یک جنے بیتا کہ من انگریزی گوشاں، بیوس انگریزی، انچو واٹر، ڈرنک واٹر، انچو من وت یعنی کہ ما گپ جتا۔ وتی سرا وت یک گنوکے چون گپ جاں، ہمے وڑا ما گپ جتا یعنی کہ منا انچو یعنی کہ شوق بوتا کہ ما برٹش انگلش بگوشاں۔ آئی سرا ما یعنی کہ کمانڈ کنگے کوشش کتا، ڈینیل جونز وانتا، اے سی ایسن بائی وانتا، اے سی جینسن وانتا، ڈاکٹر سوزن رامسار وانتا، یعنی کہ درا فونالوجسٹ ما وانتگاں۔ یا دا یعنی کہ جے سی ویلز یعنی کہ ما وانتا، کہ آ استے لندن یونیورسٹی ءِ فونالوجسٹ یعنی کہ آئی ءِ کتاب وانتا کہ چی گوشنتے۔ بلے پدا یعنی کہ ما انگو اتکاں، واجہ صبا دشتیاری منا آرت گوشی تو چی کنگا ئے؟ اگو ما انگریزی وانگا، انگریزی لکھگا، انگریزی نبیسگا، منا گوشی ایشاں یلا دے۔ ہمو واجہ چے کنگ لوٹی، ایشی قوما تئی ضرورت ہے، راجا تئی ضرورت ہے، تو آنگو روگا ئے۔ شریں منا ضرورت ہے، یک کتابے آتے منا داتے۔ من نزاناں کدام زبان کتاب ہے۔ منا کتابے دات واجہ منی گورا اتکنی کہ ماودا منی گورا اتک لیاریا، شو واجہ ایشیا وان۔ او شر ما واننے۔ ما ہمودا چارتنی کہ واجہ صبا دشتیاری شت، ما زو ہمے کتاب کباٹ ءِ توکا ایر کو، نوان۔ نچارتنی۔ ما گو بارے چونے زبانے، چونے زبانے کتابے سرا آرتا چی وان۔ ما شر شری انگریزی وانگے، انگریزی نی بچتگا، شیلا بلوچی وان۔ حیران اے چونے زبانے۔ ادا یعنی کہ واجہ ما دیست پیداکے، یعنی کہ لنگ جنان پیداکے منی گورا۔ من واجہ دیست یعنی کہ ما کتاب جلدی جلدی سوت یعنی کہ کباٹا چہ کش دی دیما ایر کت کہ بچار ما وانگے ہم۔ بلے آ سرپد بیت نہ وانگ ءَ۔ منا جستے کو آ تو انت، ما کو ما نزاناں یورپی یونین ءِ کجام زبان، کجام یعنی کہ یونین ءِ زبان ءَ۔ گوشی بلوچی زبان ءَ۔ ما کو ما ونتے نہ کناں۔ گوشی تو وان، کوشش بکن تو زانے۔ ما پدا وانگ ءِ کوشش کت۔ آ کتاب بیتا سید ظہور ہاشمی ءِ، سیاہ راست نبیسگ، سیاہگ ءِ راست نبیسگ کتاب بیتا۔ رندا ما وانت، ما چارت وتی زبان ءَ، ما شے چون نہ زانگ ءَ؟ منا باید زانگ لوٹی۔ منی زبان ءَ، ما پہر بہ بنداں یعنی کہ ما بلوچاں، منی ماتی زبان ءَ، مرچی انچو ماتی زبانانی روچ ءَ، ورلڈ مدر لینگویج ڈے ءَ کہ ہمے وڑا مارا پہر بندگ لوٹی کہ ما بلوچی، مئے زبان بلوچی، ما بلوچی گپ بجنیں۔ دگہ زبان ہم ہیل بکنیں، بلے بلوچی ءِ نیمگا مئے زیادہ دلگوشی دیگ لوٹی۔ وانگ جاہاں پہ بلوچی ءِ وانگ ءَ، وانینگ ءَ، بنراہبند زانگ، دربرگ اور آئی ءِ سرپدی دئیگ المی انت۔ یک ٹیچرے وت نزان، یک استادے وت ہم نزان کہ بنراہبند چی انت، آ چے وانینی زبان ءَ، آ زبان ءَ نزان۔ ساری آئی ءَ وتارا وانگ لوٹی، سرپدی ضروری انت۔ ایشی ءِ نیمگ ءَ ما بیائیں کہ بوانیں کہ گڑا دگہ زبانانی گوں انچو واجہ غلام رسول ءِ ڈکشنری گالگنج ءِ تہا کہ آئی ءِ تہا ہرچ لفظ ءِ گرامر بنیاد بنراہبند ءِ مطابق یعنی کہ لکھگ بیتا، نبشتہ کنگ بیتا۔ آئی ابید ایشی ءَ بنراہبند ءَ کجام ہم زبان ءَ آ وانینگ نہ بیت۔ ما اے گپ جنگ ءَ کہ بلوچی زبان دیگ لوٹی، آئی ءِ واستہ ما چے کار کتا؟ چے میتھس ءِ کتاب ءَ بلوچی ءَ، فزکس ءِ کتاب ءَ، کیمسٹری ءِ کتاب ءَ، مارا لوٹی ایشی ءِ سرا کار بکنیں۔ انچو واجہ غلام رسول ءَ وتی کتاب ءِ تہا سکین داتا کہ شما میتھس ءِ سرا کار بکنیں۔ مارا کار کنگ لوٹی، دگہ مردم ہست انت، ما اے در بگیجیں۔ اچھا۔ سید ظہور ہاشمی ءَ بنراہبند ءِ ارزشت کنان ءَ لکھے، اے گپ پدر کو کہ یک بنراہبند ءِ کتابے سرجمیں کہ کتابے مارا لوٹی پکار انت۔ 1962 آئی ءَ گوشت، مارا لوٹی۔ ما چار دن کہ کسی ءَ شی سرا جہدی نہ کتا۔ واجہ صبا دشتیاری ہرچ وہد اتکا منی گورا، گڑا آئی ءَ ہمے گوشتا، شی سرا تو کار بکن، گرامر ءِ سرا کار بکن، بلوچی بنراہبند ءِ سرا کار بکن۔ بہرحال، گرامر یعنی کہ ضروری ہے۔ گرامر ءَ ما سرپد بہ بی، ما اسکول ءَ وانینیں وتی زبان ءَ، کالج ءَ وانینیں کہ ضروری ہے۔ انی ما دیما یعنی کہ درورے دیاں۔ وانندگ اور ناوانندگے تہا یعنی کہ مزنیں فرق آ۔ یک مردمے گوشی، آ ناوانندگے، اے صدیق ءِ میتگ ءَ۔ بلے آ گوشت نہ کناں کہ اے صدیق ءِ میتگ ءَ، بنراہبند ءَ اے آ چے گوشاں؟ صدیق ءَ چے گوشنتے؟ میتگ ءَ چے گوشنتے؟ اے آ چے گوشنتے؟ آ نزان۔ آ اے نزان، آئی ءَ گوشت انت کہ آ ناوانندہ انت، اے وانندگے کار انت کہ آئی ءَ بگشینی کہ ادا تو اے گوشت، ایشی ءَ انگریزی ءِ توکا سبجیکٹ گوشنت انت، بلوچی ءَ ایشی ءَ یعنی کہ سرگپ گوشنت انت۔ آئی ءَ گوشت صدیق ءِ میتگ ءَ، ایشی ءَ پریڈیکیٹ گوشنت انت اور بلوچی ءَ ایشی ءَ گوشنت انت پدگپ۔ اے ضروری۔ ٹیچر چون وانینی کلاس ءَ؟ آ وت نزان گرامر ءَ۔ ما ہمے مطالبہ کنگے، ما ہمے لوٹ کنگے کہ مئے زبان جو اسے رائج بی بی، تو واجہ غلام رسول ءَ گوشت، آئی ءِ واسطہ ما کوشش جہد بکنیں۔ گڑا ما زبان مطالبہ کت کنیں۔ دیما ما یک ہمے مثال ءَ دیما براں درورا۔ انی اے بیت یعنی کہ اوشی گڑا بنراہبند ءَ اے چی، صدیق چی، میتگ چی، اے چی آئے؟ ناوانندہ نزان، آئی ءَ یک جملہ گوشت، بلے آ نزانت کہ اے چی ایں۔ پدا اودا گوشگ بوتگ کہ اے استیں، اے پنام گال ایں، بدل نام ایں، انگریزی چیا پروناؤن گوشنت۔ پدا گوشی صدیق چی نام ایں؟ نام ایں، کجام نام ایں؟ نامگال ایں، کجام نامگال ایں؟ اشیا زانگ لوٹی چکا۔ پدا میتگ، میتگ ہم نامگال ایں، بلے دوئینانی تہا چے فرق ایں؟ اے دوئیں چہ زانگ لوٹنت۔ پدا اے چی لفظ ایں کہ تو کارمرز کتا؟ آ برابر ایشی ءَ گیشینی، آئی ءِ کار ایں۔ آ ناوانندگ ءِ کار نہ ایں کہ ایشی ءَ بگیشینی، ہمائی ءَ وانتا، ہما ایشی ءَ بگیشینی، پیش بداری چی چیز ایں۔ اے ضروری ایں کہ بنرابند ضروری ایں۔ انچو ہمے وڑا یکے گوشی پس سیاہیں، سیاہیں پس ایں، گوشی سیاہ اور سیاہیں چے فرق ایں؟ ادا تو سیاہیں کہ کارمرز کتا، اودا سیاہیں کارمرز کتا، گڑا اے چی ایں؟ بارا ایشی ضروری ایں کہ بنرابند۔ ما کایانی گالگنج ءِ باروا کچھ گپ جنانی کہ واجہ غلام رسول کلمتی ءِ کار یعنی کہ ستا کرزی۔ آئی ءَ وتی گالگنج یک سائنٹیفک وے ءَ آرتا، سائنسی انداز ءَ آرتا۔ ما گوشت کنیں کہ مئے کرا مردم ہستیں۔ ایشی ءَ چہ ساری ءَ ما چارگیں آئین ءَ کہ سائنسی انداز ءَ کار نہ کتا۔ ناؤن ءِ تعریف ناؤن ءِ انداز ءَ بیگ لوٹی۔ نامگال ءِ تعریف نامگال ءِ انداز ءَ بیگ لوٹی۔ من چاراں، من دیستاں کہ نامگال ءَ آئین کہ ستاگال ءِ تعریف کنگ ءَ۔ واجہ ءَ گوں ہمے ما ڈسکس کتا نا، نامگال ءِ، گڑا نامگال ءِ وڑا یہ تعریف بیگ لوٹی۔ اگر ستاگال ءِ تو ستاگال ءِ تعریف بیگ لوٹی۔ درا چیز آ کتاب ءِ توکا ایشی ءَ واضح کتگ۔ اور پدا ما ہمے ہم گوشاں، اے گالگنج ءِ تہا کہ کم و گیش 25,000 لفظ گیشینگ بوتا۔ اور اولی رندا بنرابند ءِ ردا نگیں، اے نہ کہ یک مردمے نابلد ءَ یا